أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فخر السادات آل نبی اولاد علی خطابت دنیا دا عظیم نام حضرت علامہ صاحبزادہ قبلہ پیر سید فدا حسین شاہ صاحب حفظآبادی دیگر مشائخ عظام علماء کرام قبلہ شاہ جی دے حکم دے پیر سید نصیر الدین نصیر شاہ صاحب رحمت اللہ علیہ آپ دے لکھے ہوئے چند جملے آپ نے جو سیدنا امام علی مقام دی بارگاہ سلام پیش فرمایا علامہ حامد رضا چشتی صاحب شاہ نصیر الدین نصیر رحمت اللہ علیہ نے امام علی مقام دی آخری سجدے نو سلام پیش فرمایا تے کیویں دا کمال جملہ فرمایا پیر صاحب فرماندے جس کی جرت پر جہانے رنگ و بو سجدے میں ہے جو بول سکتے نے بولن سبحان اللہ ماشاءاللہ حسین دا کیسا سجدہ جس کی جرت پر جہانے رنگ و بو سجدے میں ہے آج وہ رمضان شنائے سرہو سجدے میں ہے جس کی جرت پر جہانے رنگ و بو سجدے میں ہے آج وہ رمضان شنائے آج وہ رمضان شنائے سر ہو سجدے میں ہے اللہ اللہ تیرا سجدہ اے شبیہ مصطفیٰ سنی جملہ یہ سمجھ آ جاوی تے پھر محبت نال بولی سبحان اللہ کیویں دا سجدہ حسین نے ادا فرمایا اللہ اللہ تیرا سجدہ اے شبیہ مصطفیٰ اللہ اللہ تیرا سجدہ اے شبیہ مصطفیٰ جیسے خود ذات پیغمبر ہو بہو سجدے میں ہے جیسے خود ذات پیغمبر اللہ اللہ تیرا سجدہ اے شبیہ مصطفیٰ اللہ اللہ تیرا سجدہ اے شبیہ مصطفیٰ جیسے خود ذات پیغمبر ہو بہو سجدے میں ہے اے حسین ابن علی تجھ کو مبارک یہ عروج بھائی آصف صاحب جملہ قابل توجہ اے حسین ابن علی تجھ کو مبارک شے عروج آج تو خالق کے اپنے روبرو سجدے میں ہے اے حسین ابن علی تجھ کو مبارک شے عروج آج تو خالق کے اپنے روبرو سجدے میں ہے اور کیسا سجدہ اے ابن حیدر اس تیری شان عبادت پر سلام کہ سر پہ قاتل آ چکا اور تو سجدے میں ہے سر پہ قاتل آ چکا اور تو سجدے میں ہے کون جانے کون سمجھے کون سمجھائے نصیر کون جانے کون سمجھے کون سمجھائے نصیر عابد و معبود کی جو گفتگو سجدے میں ہے عابد و معبود کی جنان اردو سمجھ نہیں آئی پنجابی دا آخری جملہ جس دردی جرت باندی یہ اس گھر دا نام حسین ہے جدی توجہ حاضر ہے جو مولا حسین دی بارگاہ سلام پیش کرنے واسطے حاضر ہے اگلے جملے تے بان کٹ کے بولے گا سبحان اللہ جس دردی جرت باندی یہ اس گھر دا نام حسین ہے جو کٹے آئے پر جھکیا نہیں اس سر دا نام حسین ہے جو کٹے آئے پر جھکیا نہیں اس سر دا نام حسین ہے تے جملہ عظیم ہے تے عظیم لوگاں دی توجہ چاہاں گا جو ٹریا پکر ید اللہ نو جو چریا مہر نبوت تے کس شان دا مالک ہے میرا حسین جو ٹریا پکر ید اللہ نو جو چریا مہر نبوت تے کائنات تے مولا حیدر دے دل بردا نام حسین کائنات تے مولا حیدر دے دل بردا نام حسین ہے میری حاضری دا آخری جملہ تے توجہ کنی حاصل کلام جملہ جناب علامہ رمضان چشتی صاحب حامد رضا چشتی صاحب حضور قبلہ شاہ جی جے پیتا شیر بتولی یہ جو پلیا گود رسولی یہ جے پیتا شیر بتولی یہ
अजीम बारगाह सलाम करी आखिरी जुमले थे तेरी हाजरी लग जाएगी तो तवज्जो नाल बोली सुभान अल्लाह जय पीता शीर बतुली ये जो पलिया गोद रसूली ये कायनात दी मलका जहरा दे पुत्र दा नाम हुसैन है।